ڳوٺ به اچان، اوچتو حملو ٿي ويو. بابا سائين، سڃاتو به ڪونه ته ڪير هيا؟ نه، اوچتو ٿي ويو. پر منهنجو پورو پورو شڪ جيڪو آ سو يوسف تي آ. بابا سائين، انهيء شڪ جو بنياد؟ ڪمدار ٻڌائيندو آ ته مون کي موت جون ڌمڪيون ڏيندو آ. بابا سائين، توهان کي ڪڏهن روبرو چيائين؟ اڙي ان ۾ ايتري همت ئي ڪونهي جو مون کي روبرو چوي. بابا سائين، پوء ڪمدار ته غلط بياني کان به ڪم وٺي سگهي ٿو. ڇو؟ ڪمدار غلط بياني ڇو ڪندو؟ پر بابا سائين، يوسف گرفتار آهي. ڀلي هجي، پاڻهي پوليس ان کان سچي ڪرائيندي. بابا سائين، اين سي ٿي آهي يا F I R? F I R ڪونه ڪٽرائيندومانس، اين سي ڪرائيندمانس. باقي جيڪڏهن ڏوهي نڪتو نه ته سرفراز خان پلاند ڪرڻ چڱي طرح ڄاڻيندو آهي. بابا سائين، اهو مناسب ناهي. نوروز، مون کي تلقين يا هدايت نه ڪر. پر بابا سائين، اين سي کان پوء ته هر ڪوئي سمجهندو ني. اهو منهنجو مسئلو آ تنهنجو نه. اين سي، اين سي ته خارج به ٿي سگهي ٿي. جيڪا توهان جي مرضي بابا سائين. هاڻي تون ٻي ڊريگ کي ڇڏ. وڃ وڃي وڏي ڊاڪٽر سان صلاح ڪر ته هو منهنجي باري ۾ ڇا ٿو چوي. ٺيڪ آ بابا سائين. مهربانو سچ نه پڇين ته صنم جي نوڪريء تي فخر ته اٿم پر ڪري اٻاڻڪو ڇڏيو اٿئي. ڇا ۾ اٻاڻڪو آهين؟ سڄو سڄو ڏينهن آ نوڪريء جي پٺيون. اسين ويٺا سندس جي ڪچهريء لاء سکون. ايندي ته گهر ئي آهي نه. ايندي وري ڪهڙي آ. نه اچڻ جي برابر ايندي آ ٻيو. مان ته چوان ٿو انهيء کان ته سٺو ته جڏهن ماستريء جي نوڪري پئي ڪئي، گهٽ ۾ گهٽ مهل سان گهر موٽندي ته هئي. سوجهرا، تنهنجي نالي تي ته سوجهرو ڪري ڇڏيائين. ٻڌين ٿو ته ٻهڪين ٿو سڄي پاڙي ۾. چڱو چڱو. پاڻي پيار. هي ڇا ڪيو؟ مون ڏوهه ڪيم ڇا؟ ڳالهه ڪا خطا ٿي وئي. ماڻهو گرڙي پاسي تي ڪندو آ. اتي جو اتي. صنم جو ان ڏينهن روڪيو هيئي. ڇڏ تون صنم جي ڳالهه کي. اسين ۽ هو ٻهراڙي جا ماڻهو جتي آهي اتي ئي ڪار. اسان جو مال ڪٿي آ؟ ٿلهي تي. اسان ۽ مال گڏ ستا پيا آهيون. صفائي ڪهڙي؟ ڪم لڳو پيو آ هڪ صفائي. پر صفائي به ته ضروري آ. پوء ڀلا صنم کي چئو ته ٻه ٽي ڀڳياڻيون موڪلي ته صفائي اچي ڪن. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.